السلام علیکم، منی نام خاتون گلی او ما ہمیدا ناصر آباد ءَ چہ تعلق داری، ما ہمیدا ونتا، وتی اسکول ہمیدا چہ سٹارٹ کتا او پدا دیما ما شتگ گوادر ءَ ونتا او پدا تربت ءَ کمو ونتا او پدا کراچی ءَ ونتا بچا او نوں انشاءاللہ بلکیں دیمترا ما ڈنا شتوں وانگ ءِ واسطہ۔ خیر، مرچی ہمے سبجیکٹ ءِ بارہ کہ ما گپ کناں، اے ایجوکیشن، سوسائٹی ءِ بارہ ءَ۔ او اولی کہ مئے پینل ڈسکشن بو سوسائٹی او ایجوکیشنل ڈیولپمنٹ ءِ بارہ ءَ باز گپ جنگ بو، او ہمے گپاں ہی باز چیز سک باز شر کور کنگ بو۔ او سوسائٹی ڈیفائن کنگ بو، ایجوکیشن چی اے، او سوسائٹی رول ایجوکیشن ڈیولپمنٹ ءِ واسطہ چی اے۔ او دگہ اسپیچ بو۔ خیر، ما وتی پوائنٹ ءَ کائیں۔ اولی پینل کہ سٹارٹ بو، اولی گپ واجہ گوہرام صاحب ءَ نوٹس کو، او ما ہم نوٹس کو کہ پینل ءِ تہا جنین نیستا۔ او پینل ءِ تہا جنین نیستا۔ خیر، اے گپ، اے چیزا ریفلیکٹ کاں، اے چیزا پیش داری مارا کہ جنین ءِ واسطہ راہ چچو کم پچ کنگ بی۔ او ہمے گپ ءِ سرا پدا یک منی وتی گواریا سوال کو کہ جنین ءَ چیا رائٹس نہ رسی، اوشی جواب ہمیش ءَ کہ جنین وتی دشمن وتی۔ جنین اے گپ، جنین ءِ مسئلہ کہ، مسئلہانی بارہ کہ گپ بی، او ہمے گپ ءِ جواب ءَ کہ گوشاں کہ جنین وتی دشمن وتی۔ اے بزاں جنینانی مسئلہ ءَ سکیں کسان کنگ ءَ۔ جنینانی مسئلہ چو سمپل نہ کہ جنین وتی دشمن وتی، وتی راہ وت بند کتا۔ سوسائٹی تہا انسٹیٹیوشنز استاں، چو کہ ڈیفائن کت۔ انسٹیٹیوشنز تہا فیملی کیت، اسکولز کاہاں، بینکس، اچھی سرکار کیت۔ اے درستینانی یک رول استیں کہ ما سوسائٹی ءَ چے وڑا جوڑ کناں۔ فیملی کیت، فیملی تہا گونڈو بی، مردم کسان بی۔ کسانی ءَ تو فیملی آبزرو کنے، چارے کہ فیملی چے وڑا یک جنینے ٹریٹ کن او چے وڑا یک مردینے گوما پیش کیت۔ منا معاف کنے، منی اسپیچ تہا بلکہ سک باز انگلش یوز کنگا۔ ما وتی باز کوشش کن کہ ما کم انگلش بکن، گیشتر بلوچی بکن، بلے فیملی اولی ایگزامپل بی گونڈوے واسطہ، آئی واسطہ یک سبق بی۔ ہرچی فیملی کاں ما رول ماڈلز آں، آئینی واسطہ یک مثال آں۔ یک پتے کہ یک بچکے چکا گیشتر ترجیح داں، آ بچکے چک ہمے سمجھی کہ من بزاں مستر اوں، من شتر اوں، او جنک منی گہاریں، آ کمتریں۔ انچشی آ مئے کہ ساریگے جنریشن ءِ مردم استاں، آنی تہا ہمے وڑ بوتا کہ جنین اسکول ءَ نشتگاں او مردم ہمے چیزا چہ مطمئن بوتگاں کہ جنینانی کار اسکول ءَ روگ نہ انت۔ بلے آہستہ آہستہ وھد کہ چینج بوتا او گیشتر جنیناں ریبیل کتا، جنیناں اے چیز ءِ دعویٰ کتا کہ مارا بزاں اسکول ءَ بلاں، گڑا ہمے وڑی ءَ بزاں جنین آہستہ آہستہ اسکول ءَ روان بوتا۔ خیر، انو وھد باز چینج بوتا۔ من نگوشی کہ جنینانی واسطہ اپرچونیٹیز ہچ نیستی، ہستی، بلے کم آں۔ اور ما نوں خیر وتی ڈسکشن ءَ انچش کئیں کہ آئی ءِ تہا جنینانی پرسپیکٹیو بیتی، آئی تہا جنین چی سوچی او جنین سوسائٹی ءِ تہا چی فیل کن، ہمے بارہ گپ جنگ، پرچہ کہ ایجوکیشن، سوسائٹی، اے چیزانی بارہ گپ بوتا۔ او سوسائٹی یک سمپلیں چیزے نہیں، یک آسانی چیزے نہیں۔ سوسائٹی ءِ تہا کیتے ریس، سوسائٹی ءِ تہا کیتے کلاس، او سوسائٹی ءِ تہا کیتے جینڈر۔ جینڈر ہمے چیزے کہ جنین، مردین، ایشانی کہ چچو اپرچونیٹیز آنی کرا بیت۔ اور ریس، کلاس، ریس کلر، مردمے رنگ او مردمے ذات، او باقی کلاس، مردمے مالی صورتحال۔ یک مردمے یا یک قومے کہ تو گوشے تو وتی حالے ذمہ وار وتے۔ اے مزاں اے اپروچ نہ مبی، آ وتی مالے سسٹم انچو جوڑ بوتا، سسٹم ءَ جوڑ کنو خیر ما وت ہم، بلے سسٹم انچی وڑی آئیں کہ ہما کہ غریب آں آنی سٹیٹس چینج نہ بی جب تک آنی کرا یک اپورچونٹی میتی۔ اور اپورچونٹی کریئیٹ کنوک کئیں؟ اپورچونٹی کریئیٹ کنوک سرکاریں، اپورچونٹی کریئیٹ کنوک ہما مردماں کہ آ پاور ءِ تہا ہاں۔ اور اے نیمگا اگا مئے ہما کہ مستری مردماں، ہما کہ لیڈرز ہمیں، آ اگا جہد بکناں اور ہما کہ ہمانی کرا کہ مالی اسٹرینتھ نیست، یعنی کہ مالی پاور نیست، آنی مدد بکناں۔ انچو ما خیر معلوم نہ بوتگ، ما نوں ہمیں ڈسکشن ہی معلوم بوتگ کہ واجہ برکت صاحب یک ویلفیئر انیشیٹو جوڑ کتا، ہمائی چیا، ہمائی کہ مالی حال نیست، آنی مالی حال شر نہیں، آنی واسطہ ایجوکیشنل اپورچونیٹیز جوڑ کتا۔ ہمیں وڑی ایگزامپلز آں، ہمیں وڑی انیشیٹوز آں چی ہی مردمے کلاس اگر جینڈر بچارے، اگر باقی مردم کہ اوپریسڈ آں، آئینی حال شرتر بوت کن۔ یک مستر ایگزامپل اگر ما پاکستان ءِ تہا بچاراں، ایگزامپل استی گلگت بلتستان ءِ۔ اودا سرکار ءِ اچو باز دست نیست، یعنی لٹریسی ریٹ ءِ گیش کنگا اچو مردمے کمیونٹی ءِ جندے است۔ اودے کمیونٹی ءِ مردم چی کناں؟ اودے مستریں سربراہ جو استیں، شو نامش کتا بی، اودا آغا خان ءِ باز اسکول استیں۔ آغا خان کئے؟ آغا خان یک فلانتھروپسٹ کہ آئی ءِ کرا پیسہ استیں، آئی ءِ کرا پاور استیں۔ اور آ وتی پاور ءَ انچی وڑی استعمال کنگا ایں کہ وتی کمیونٹی ءِ جندا امپاور کنگا ایں کہ آ وتی واسطہ وت شری بیاری، آ ایجوکیٹڈ بہ بی، آ بہتری بیاری وتی کمیونٹی ءِ تہا۔ انچوشی اگاں مئے تہا ہمانی کرا کہ پاور استیں، آنی کرا کہ مالی ریسورسز استیں، آ اگاں انچوشیا اسکولز جوڑ بکاں، پرائیویٹ اسکولز بہ باں، ہمانی واسطہ کہ ہما کہ انکہ گونڈواں کہ انکہ پیسہ نیستیں، او اسکولانی روگ ءِ واسطہ آئینا اسکالرشپس بدیاں، او انچینا جنینانی واسطہ اسکالرشپس جوڑ بکناں، گڑا ای وڑی بزاں مئے حال شرتر بی، مئے بلوچانی حال شرتر بی۔ ما خیر، مئے کرا پاور است، پاور، پاکستان انچو چلی کہ بغیر پاور ہچ نہ بی، بغیر پاور، بغیر پیسہ ہچ نہ بی۔ ادا پاور دستائیں بیوروکریٹسانی، ادا پاور دستائیں سرکاری۔ ما بگوشاں مئے کرا پاور است، مئے کرا پاور من نگوشی نیستیں۔ مئے کرا پاور ہمیچو استیں کہ ما موٹیویٹڈ بہ باں، او مئے تہا ول بہ بی دیما روگے۔ ول اور موٹیویشن یک بلائیں کردارے ادا کناں دیمی روگے واسطہ، بلے ول و موٹیویشن تنا بس نیاں۔ دیما روگے واسطہ فائنانس لوٹی، دیما روگے واسطہ اپورچونیٹیز لوٹی۔ گڑا ای اپورچونیٹیز و فائنینشل کمکا مستری مردم کت کناں۔ گڑا منی بس گپ ہمیشہ، اگر شمارا چیزے سوالی ہستیں، شما جست کت کنے۔ او جنین وتی دشمن وت نہ ایں، گپ ما یک شادی وڑی ءَ استعمال کنگ لوٹی کہ جنین ہمے سکارینگ بوتا کہ تو وتی دشمن وت ئے۔ یک کانسپٹ کہ سوسیولوجی ءِ تہا، اگاں ما ادا نندوکیں مردماں سوسیولوجی ونتا، سوشلائزیشن، جنین ءَ را ہمے وڑ سوشلائز کنگ بوتا کہ آ بسوچاں وتی دشمن وتاں، بلے اصل ءَ وتی دشمن وت نیاں۔ مارا دروگ بندگ بوتا مئے گوما کہ شما وتی دشمن وت ئے۔ جنین وتی دشمن وت نہ ایں، جنین ءَ گوشگ بوتا کہ آ دشمن وت ایں۔ جنین ءِ دشمن بیریئرز آں، جنین ءِ دشمن پیٹریارکل مائنڈ سیٹ ایں۔ ہما مائنڈ سیٹ کہ آ مردین ءَ دیما با او جنین ءِ گپا گوش نہ داری۔ او فیملی ءِ تہا ما جنین ءَ ہمے وڑا دیما برت کناں، امپاور کت کناں۔ کہ ما آئینی گپا گوش بداراں۔ انچوشی ءَ کسان کہ گونڈو بی، ما ایگزامپل the کسانی ءَ، چائلڈہڈ ءَ۔ کسانی ءَ کہ اگاں پیرنٹس جنینانی گپا گوش بداراں، آئینی گپانی سرا عمل بکناں، آئی ءِ بچکے چکے ہم دماغ ءَ کیتے کہ منی اچھی رائے استیں، منی گوارے اچھی رائے استیں، دوئیں ایکولی امپورٹنٹ آں، دوئیں اہم آں، و دوئینانی سرا عمل کنگ بوت کاں۔ جنین ءِ اوپینین منی اوپینین ءَ چہ کمتر نئیں۔ باقی اگر کسے سوالے استیں، جستے استیں، ما جواب دیں۔ Thank you. باز منت وار۔